هڪ موتم ويجهو ڀؤ سهڻا ٻيو جانل تو مان نٿو ٿئي ڍؤ سهڻا. هڪ موتم ويجهو ڀؤ سهڻا ٻيو جانل تو مان نٿو ٿئي ڍؤ سهڻا. اي سيٺ، اي مون سمجهو ته تو مري ويندين، اي پر تو ته تيار لڳو ويٺو آهين مئا. اڙي گلوڙا، آئون گهڻي ماڻهوء جا سر کڻي پوء مرندس. اي هائو هائو، اي پر او جڙيو آيو هئي، اي او کي هٽ تي رکڻ جو چيو هئي ڪي؟ اي هائو گلوڙا، يار هٽ تي واقعي ٻئي ماڻهوء جي ضرورت آهي. ٻيلي هاڻي مون کان ڪم ڪين پيو ٿئي. اي ته پوء جڙيي کي چوان ته مون اسين صبح جو هٽ تي ڪم اچي ڪري؟ هائو، پر پگهار جي چٽي ڳالهه ڪج، ڇو ته جڙيو آهي رڙيو، سڀاڻي وري ماڻهوء کي پيو دانهون ڏيندو ته سيٺ موهه جي پگهار کائي ويو. انهيء قسم جو ماڻهو آهي. اي هو ڳالهه مون ڪري ڇڏي آهي. اي جڙيو پاڻ سين اڙي ڪين ڪندو سيٺ. او خاصو. اي سيٺ، اي هان ٻيلي هلائين پيو هٽ تي. اي جڙيي کي چوان وڃي. ها ها، چوينس چوينس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.